रे जा में दर सर ढेर मजा कविना है है आओ सना गुल पतंग पुलकी दनो दाए दा पटु पुनु बदर जिना ए ए नना سلامونا سلامونا وعليكم السلام ورست ورزا غاتي كي چه سخوري دادي غزارين بچه دس ایسے چکے چکے کوناتی دیو وای کنا سنا گولو نور سب پوزیشن دے زما دا طرف دا شیور دیر دیر مبارک یا مرحبا واي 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 توتي بلا مالك لما تدي بلا بزيزة بينو تدي نما تشكونا كوال